احمد وقف وقف، هذا وقف. ليش ما داومت؟ على طول اعطاني وجه الحزين. هذا انت ما فيك الا العافية، تسوق هوا. بلا عيني وعيني، وكنت الصبح ارجف ارجف، ماني طيب انا. قمت الصبح شلون؟ ارجف ارجف. ترجف من شنو؟ الرجل يعني شنو؟ مريض. المريض يرجف؟ ايه. شلون؟ ماني طيب انا قايل لك. ايه بعد شوي بترجف، مو مرض، خوف. جايك ضيف يحبك يموت فيك وتحبه انت. منو؟ بتشوف الحين. منو هذا اللي يحبني واحبه؟ بتشوف الحين. منو؟ بتشوف الحين. الحين بتشوفه. ليه ما تسمع صوتي يعني؟ ما في صوتك ولا شيء، هذا هو. ما تسمع؟ شوف صوتك وشوف صوتي. قول عشان احكم. لا ما يبين انك مريض، طول صوتك. حيل. ما في شيء. الراجل ما تسمع. شنو الاغنية اللي انت حافظها عشان احكم؟ لان انا عارف صوتك اللي قبل واشوفه تغير ولا لا. خالد عبد الرحمن. شنو؟ وشلون اغني؟ غنى خلينا نشوف. وشلون ما اغنيك انت شوف صوتك شوف صوتك. اي والله متغير. اشوف شو قول شلون مغليك. مرة يجي بارد مرة يجي حار. عبي غاز، سوي غسيل. أنا يعطي فلوس زيادة. أنت ترى قبل أنت ما بيسوي عدل. أنت تسوي بعد يجي حار. يبي بارد. إن شاء الله. أنا يعطي فلوس ما في مشكلة. مشكور. ارحب. تبقى. اقعد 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 اقعد. يبا. هلا ابو فيصل، انت بعد طالع مدرسة؟ كيف الحال؟ هو اللي جايبني. عطني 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 بريد. طالبك طلبه، والله اجيب لك كراتين. عطني. خلاص طلبك عاد خلاص. طلبتك عطني. عطني. صح اخر واحدة والله راح اكلها والله. اوه. الحين اخوك ليه غايب؟ منو؟ ام احمد. اسأل ايش دراني انا؟ ليه غايب؟ ما تشوف صوتي. ايش فيك؟ علمني. بالعيني وعيني. اوه صح صح، مريض واخوك صدقت حيل. مريض حيل وتمامه كله بريد حيل. حيل مريض حيل يبا. بلا اسمع صوته. سمع سمع شلون مغليك. اسمع. شلون مغليك؟ شفت صوته متغير. تلقاه مسويه. بسرعة روح جيبوه، روح. اخلص عاد، اخلص راح. معاذ بسرعة تكفى يا ابو فيصل. اخلص اخلص روح جيبوها. ما جبتها يا ابن حلال بسرعة. براشد براشد رحتوا فيها. بسرعة تكفى يا معاذ روح جيبها. تكفى ابو فيصل روح جيبها، تكفى بسرعة بسرعة، لا يجيهم لا يجيهم بسرعة تكفى، بيطول السالفة، انحش ابو فيصل. نزل نزل. خلا خلا بيروح يجيب بنيتي يا ولد بنيتي، تكفى يا محمد متاخر عليها، روح. شنو يبا؟ علي بالطاق ما اروح، تركت من درب الحق يجي ودني سوق الغنم. سكر الدبل. اسمع سكر الدبل، سكر الدبل، اسمع. سكر الدبل. سكرها بسرعة. شفت كيف؟ يلا احمد اركب. ما بيروح سوق الغنم. خالد ما بي يا اخي يا اخي يلا سوق الغنم. اقول لك بداية كبدك ما يمشي معك، تبغى الوايد؟ لا لا محمد قاعد اصور، انتبه انتبه. طلع عينك ما في كلام العافية، اركب. وانا فراج. اركب انت لا يلسفك. اركب اركب اركب. انا بقعد. اركب يا ولد انت قاعد تسوق، اركب. ابشر ابشر يا ولد جوتيك. عليك منه مو جوتي، خليه يتفرج بس. سوني ما في. عليه حرام ما تلعب. okay ابشر. ايه okay خلاص okay، وش معنى okay يعني؟ okay. يعني طيب. يعني تسلك لي ولا ويش؟ ما قام اسالك، قام اقول لك. يلا انزل. سوني ما في ها؟ انا بكلم. يلا توكل، راح انت جواتي يجيك. يلا وينه؟ يلا انت بعد احتقان؟ لان اني مريض تلاحي الهبايب. ما تبي سوق الغنم؟ ما ابي. ترمزي العالم. ابشر ابشر. انت مرتاح؟ خايف من الموت؟ خايف من، لا خايف من الموت. خايف من الموت. يا مرحبا احمد. هول ديسك بسرعة. انا عارف. داري بس علم معاذ. لا يا حبيبي انا هذا مو مكاني. فديتك حول والله تعال. العظيم هذا مو مكاني، تبي تنزل انزل انت الله يهينك. انا ماني بنازل. احمد حول معاه، خليه يختار لباني. ايه على الطلاق انت حول. احمد روح انزل من الباب. يا شيخ لا تسوي لنا الله قصة. يرحم والديك انا طالبك. طالبك حول تعال. حول تعال تعال. مو مكاني ترى. ادري مو مكانك. ايه خلاص. وين مكانك يا؟ مكاني اماكن افضل من هذه يا ابن الحلال. من يوم شفت القصة وانا داير. حول حول. يلا يا ولد لا تعودنا على السعيره يا ابن الحلال. لا حول ولا قوة الا بالله. يا ولد حول والله. ما انا محول يا ابن الحلال. يقول ما بيرضخك. حول. هذا المرحب انت قومك عصابة المكسيك. اخلص. اسوي فيه يا اخوي عصب هرب عصب هرب. شوف هو زين ولا زين طبعا زين من قوتي. وين رايح معاك؟ يا عمي روح ريح والله. زبدة. شنو يبي هذاك انا؟ ما ادري. لا الدرج فلوس واجد، هو بس ما يبي يفتح عشان تصوير. درج مقفل. افتح الدرج. افتح افتح طالب. ما بيصور هذا بعد؟ ها؟ خروب. يدور تصاوير خيارات. صور خروب. تعرف الاعلانات. هذا بلاش مبروك. الو نفر يعطينا 500 دينار واحد مرة. شوف ما سكرت خلاص. سكرت. مسكر سكر. كم هذا سعودي؟ يطلبك الرجال 2000 ريال يجيك. لا تصور الله يرحم ابوك. كم يعطي فلوس؟ باقي 800 دينار. 800؟ ايه 800 ديز رابط الحين. هذا كم؟ هذا 130. 930. ايه دز رابط دز رابط. ماشي انا دز رابط. لا هو يقول انا يبي كاش سعودي احسن. انا بسعودي كاش. لا ما يصير تنقص لي 100 دينار انت يحسب 7.5. يخزك مو مصدق انك تدفع. خلاص okay. لا يروح لين يجي message. لا يروح. لا يجي message. فلوس قوم يفتح. بابا محمد ترى انا خلاص كله فلوس خلاص. خلاص هذا فلوس كله خلاص. انتوا جنب بعض ليش يدز واتساب؟ اكتب عشان سوي صوت منه. بابا محمد خلاص فلوس ما في. ليش انت جنبه ليش؟ راشد خلاص هذا فلوس ما في شيء، ما يطلب شيء خلاص. قديم خلاص. okay ماشي مشكور يا حبيبي. لا جا بعد شهر عيني عسج. طيب عليك 700. خلاص ما في شيء. ايه عندي. قديم خلاص okay ماشي مشكور يا حبيبي. يلعب عليك. هذا ربان ينطبق على كيف يمشي على رجيله بدون يديه. ها؟ تراسل منو؟ على رجيله ابي. ليه ما يثق فيك؟ لا عزب لباني. ايه خلاص معاه فلوس امس جت فلوس. دينارين؟ لا ما تمشي وياه. شنو؟ ها؟ هذا اللي بفلوس. طب لا طيب الاعلانات. مستعد. ها ايش دراك انه بنروح نعلن؟ غدا غدا ميمتي وانت روح سوي اعلان. جاك قرب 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 قرب. ها لا تاكل لا تاكل معاه. لا تاكل. احنا غدانا غير. خليك من الخيار والروب. لا تاكل معاذ، لا تاكل، لا تاكل، احنا غدانا غير، لا تاكل. اللي تحب الكباب تعال بيك، لا مريت كباب وشريك غصبا عنك تمسك بريك. يلا يلا امشوا. ساتر يا ساتر يا ساتر يا حبيبي، انا ما فيني صبر. بالدبه بالدبه، انا بقعد الدبة. يا حبيبي يا حبيبي، جيب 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 جيب. سابقكم انا خليت لي واحد. هذه شيش طاووق، الكباب العادية. انا spicy براج. هذه spicy الوسط لي، هذه spicy full. شوف شوف الرايد. هذه الصوصات. انا سابقكم خذيت لي واحدة. هذه الكباب الوسط، spicy الوسط. يا حبيبي يا ساتر. قسم بالله احمد طار عيونه تطايرت، ما جبنا له. بيجيك بيجيك بيجيك. شوف السلام. انا خذيت spicy الوسط. هذا الكباب يا جماعة. يا ساتر. هذا الربيان، وهذا شنو؟ هذا شيش طاووق، هذا شيش طاووق. يا حبيبي يا حبيبي، spicy. يا جماعة ولا غلطة، للي يحب الكباب ولا غلطة. يا حبيبي هذا الربيان، هذا الشطاوي، هذا الشطاوي بديها بديها. اجيها ولا افترسها؟ روح. هذه شيش طاووق. يا ساتر، عطني spicy تكفى. عليك بالكباب، كباب spi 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 C C. ها انزل يا حبيبي. كم يا بداية يا حبيبي. خليه يجيب كباب، قول يجيب كباب. قاعد يسوي قاعد يسوي. مدير بالله عطنا كباب spicy. ثلاثة. هذا الشيبس داخل كباب والله ترى. هذا الشيبس مع كباب. امسك يا احمد. شوف. هذه حلوة عليك، كنا فيها جبن. شوف شيبس. لا بصل. هذا الشيبس مع كباب. دخل شرايح بصل ترى. هذه الربيان. يا ساتر. هذه الربيان. يا حبيبي غرقها بس. والله جبت لك صحن ثاني بعد، ايش تبي؟ عطني هذا الربيان. هذا الربيان، هذا الربيان، هذا الربيان. يا ساتر. ها شيش طاووق مو كباب. يا حبيبي صوصها ولا غلطة. يا ساتر. بس هالمرة كلها كباب. أحلى ما في كباب وشريك. مالك شريك، مالك شريك. يا ساتر. هذه كلها spicy. وين spicy؟ كلها فيها spicy يا ولد، انتبه. زيد زيد. الكباب ولا غلطة، الكباب عندهم number 1. شيش طاووق حلوة. أشهد إنه number 1. والربيان، بس الكباب number 1. ستة. اللي يحب الكباب. يا سلام. يعبني يعبني. هذا الصوص يا حبيبي. يا ساتر. الكباب ولا غلطة، ولا غلطة. لعبنا في اللبن كله صوصات. افتح لي افتح لي. هذا اللبن. شوف حط. جرب. فارس ماشي لا تاخذ. جرب. من عشاق الكباب ولا غلطة. كباب ابو شريك عنده 3 افرع. الفرع الاول في العربية، والثاني في تركب قرطبة، والفرع الثالث في المهبولة. هذا شارع الساحلي مقابل فوياج مباشر. هذا فوياج، هذا شارع الساحلي مقابله. وين موجودين؟ موجودين جاز طلبات وقاري. مو قاري، كاري. شوف صلاح واحمد. ما يدهر قلبي ورجعان. والله ليش؟ لا هو عيونه محمرة صح؟ تعبان. يلا حيه. كيف الحال؟ والعلوم. يا جمال يا جمال. تعال تعال تعال. اسلم احمد، اسلم، ماك شغل فيهم، اسلم. جاي اسلم اسلم اسلم. صح ايه، قوم اطلع برا، قوم اطلع برا، قوم اطلع، قوم اطلع برا، قوم. عيد عيد، انطر انطر، بعيد بعيدها بعيدها، ما عاد بعيدها، عاد خلاص. ما صارت عيوني وصار فنجاني وشوفتك ابو خالد ارتاح بالي، وشوفتك ابو خالد. والله يا احمد غالي، وين فرقتك يا بري حالي، يا بري حالي اللي فرقتك يا بري حالي.